ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن ئەنگلىيەلىك ئاپتور چارلىز بولگېر يېزىپ قالدۇرغان ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابنىڭ كەلگەن يېرىمىزدىن باشلاپ يەنە سىلەرگە ئوقۇپ بېرىشنى باشلايمىز، ۋەتەندىشىم. ئاندىن تاغلىق رايونلارغا بۇرۇلۇپ، ئالدىنقى قېتىملىق يۈرۈشتە نەزەردىن چۈشۈپ قالغان ئۇچتۇرپاننى ئىستىلا قىلدى. ياقۇپ بەگ بۇ ئورۇننى بېسىۋالغاندىن كېيىن، ئىلىدىكى تۇڭگانلار ئۆز ئىمپېرىيەسىنى تۇڭگانلار دۆلىتى بىلەن بىۋاسىتە تۇتاشتۇرغان بۇ كىشى بىلەن دوستانە مۇناسىۋەت ئورنىتىشنى خالايدىغانلىقىنى بىلدۈرۈشتى. بۇ ئىلىدىكى تۇڭگانلار دېگەن گەپ بۇ. تۇڭگانلار ئىمپېرىيەسى دەيدىغۇ. بۇرۇن ئوقۇغانمەن، مەن ئۇنتۇپ قالدىم. بۇ ۋەقەلەر 1867-يىلى يۈز بەردى. شەرقىي تۈركىستاندىكى، يەنى ئۇيغۇرىستاندىكى بۇ ئۆزگىرىشلەر توغرۇلۇق ئەنگلىيەدە بەزى بىر مىش-مىش گەپلەر پات-پات ئاڭلىنىپ تۇرغان بولسىمۇ، لېكىن ئەينى ۋاقىتتا ئاسانلىقچە تېگىگە يەتكىلى بولمايدىغان ئاشۇ ۋەقەلەرنىڭ تەرەققىياتىغا پۈتۈن دۇنيا ۋە ھەتتا رۇسىيەمۇ كۆڭۈل بۆلۈشمىگەن ئىدى. ئەمما بىرىنچى قېتىملىق تۇڭگان يېغىلىقىنىڭ ئاياغلىشىشى بىلەن يېڭىدىن گۈللەنگەن بۇ دۆلەتنىڭ چېگرىسى كۇچاغىچە كېڭەيدى. بىز كېيىنكى بابتا رۇسىيە ھۆكۈمىتىنىڭ ئىستىلا قىلىش داۋامىدا يېڭىدىن تۈزۈلۈش ئالدىدا تۇرغان بۇ ئىتتىپاق ھەققىدە ئېنىق، توغرا بىر چۈشەنچىگە ئېرىشىش نىيىتىدە ئۇنىڭغا يېقىنلاشقانلىقىنى كۆرىمىز. چەت ئەللىكلەرنىڭ ياقۇپ بەگنىڭ شەرقىي تۈركىستاندىكى، ئۇيغۇرىستاندىكى ھەرىكىتىگە كۆڭۈل بۆلۈپلا قالماستىن، نازارەت قىلىشقا باشلىغانلىقى ئۇنىڭ تا بۈگۈنگە قەدەر چەكلىمىگە ئۇچرىمىغان باشباشتاقلىقىنى مەلۇم دەرىجىدە چەكلىمىگە ئۇچراتتى. شۇڭا كۇچانى ھېسابقا ئالمىغاندا، تۇرپانغا قەدەر بولغان جايلار 1871-يىلدىن ئورۇچىن 73-يىلغىچە بولغان ئارىلىقتىكىدەك چوڭ بالايىئاپەتلەردىن ئازراق بولسىمۇ ساقلىنىپ قالدى. ياقۇپ بەگنىڭ بۇ قېتىمقى غەلىبىلىك ھەربىي يۈرۈشتە ئاقسۇ، كۇچا، ئۇچتۇرپاندىن ئىبارەت ئۈچ مۇھىم شەھەرنى بېسىۋېلىپ، قەشقەرگە قايتىپ كەلگەن چېغىدا، بۇ دۆلەتكە رۇسىيەدىن كېلىدىغان خەۋپنىڭ تەھدىتى بىر مەھەل تۈگىگەندەك قىلاتتى. شۇنىڭ بىلەن ياقۇپ بەگ قولغا كەلتۈرگەن غالىبىيەت مېۋىسىنى مۇستەھكەملەشكە كىرىشىپ كەتتى. ئاقسۇ ۋە كۇچادا مۇداپىئە ئىستىھكاملىرى ياساتتى. قوقەنگە ۋە غۇلجىغا بارىدىغان يول ئۈستىدىكى تاغ ئېغىزلىرىغا ھەر خىل تىپتىكى كىچىك-كىچىك قەلئەلەر سالدۇردى. ئۇ ئۆزىنىڭ كىچىككىنە دۆلىتىنىڭ ئامانلىقىنى كاپالەتلەندۈرۈش، چەت ئەل تاجاۋۇزىنىڭ پاراكەندىچىلىكىدىن ساقلىنىش ئۈچۈن كۈچى يېتىدىغان دائىرىدە مۇداپىئە تەدبىرلىرىنىڭ ھەممىسىنى قوللانغاچقا، دۆلەتنىڭ ئىچىدىكى نارازىلىق سادالىرى ئاتىلىق غازىنىڭ غەلىبە تەنتەنىسى ئىچىدە ۋاقتىنچە جىمىقىپ قالغاندەك كۆرۈنەتتى. ياقۇپ بەگ ھەقىقەتەنمۇ بىر مۇنچە مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈردى. ئۇ ئۆزىنىڭ مۇۋەپپەقىيەتلىرىدىن خېلى قانائەتلىنەتتى. جۇڭگو ھاكىمىيىتىنىڭ خارابىسى ئۈستىگە قۇدرەتلىك بىر دۆلەت قۇرۇپ چىقىش، مەلۇم بىر خىل مۇقىم ھاكىمىيەت شەكلى ئارقىلىق بەزى بىر ماجىراچى ئىرقلارنى ۋە بىر-بىرىگە دۈشمەن بولۇپ كېتىشكەن دىنىي مەزھەپلەرنى ئۆزئارا ئىتتىپاقلاشتۇرۇشنى ئانچە كىچىك مۇۋەپپەقىيەت دېگىلى بولمايتتى. دېمەك، مۇشۇ بارلىق شان-شەرەپلەر ئەلۋەتتە ھېچبىر شەك-شۈبھىسىز ياقۇپ بەگكە مەنسۇپ بولۇشى كېرەك. ئەگەر ياقۇپ بەگ بولمىغان بولسا، شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇرىستاندا تاكى رۇسلار ياكى جۇڭگولۇقلار ئوتتۇرىغا چىقىپ، ئىناۋەتلىك بىر ھۆكۈمەت قۇرغانغا قەدەر بۇ يەر داۋاملىق قالايمىقانچىلىق ئىچىدە تۇرغان بولاتتى. ياكى رۇسلار، ياكى جۇڭگولۇقلار ئوتتۇرىغا چىقىپ، بۇ ئۆلكىدە، ئۇيغۇرىستاندا دۆلەت قۇرمىغان بولسا، تۇرغان بولاتتى. ئەگەر ياقۇپ بەگ بولمىغان بولسا، قەشقەرىيە پۈتۈنلەي ئۈمىدسىزلىك ئىچىدە قالايمىقان بولۇپ كېتەتتى-دە، رۇسىيەنىڭ غەلىبىسى ئۈچۈن تازا ئوڭاي شارائىت تۇغۇلغان بولاتتى. ياقۇپ بەگ قايتىپ كېلىپ، قەشقەرنىڭ ئانچە ئېغىر تەھدىتكە ئۇچرىمىغانلىقىنى بىلگەندە، ئۆزىنىڭ تۇڭگانلارغا قارشى ئۇرۇشنى تېخىمۇ چوڭ كۈچ بىلەن ئاخىرغىچە داۋاملاشتۇرمىغانلىقىدىن قاتتىق ئەپسۇسلاندى. ئۇ ئۈزۈلۈپ قالغان تۇڭگانلارغا قارشى ئۇرۇشنى داۋاملاشتۇرۇشقا تەقەززالىق بىلەن سەۋەب ئىزدەۋاتاتتى. شۇ مەزگىلدە ياقۇپ بەگ ئۆزىنىڭ بەدەخشان ۋە چېترالغا قاراشلىق تاغلىق رايونلاردىكى زېمىنغا قول سوزۇپ، بىر قېتىملىق كىچىكرەك ئۇرۇش قوزغىدى. بەدەخشان قوشۇنلىرى قەشقەرىيە ئۈچۈن خىزمەت قىلغاندىن تارتىپ، سېرىققول ياقۇپ بەگكە مەلۇم دەرىجىدە بويسۇنغان ئىدى. لېكىن ياقۇپ بەگ ئىزچىل قوللاپ كەلگەن بۇ كىشىلەر 1868-يىلى قوزغىلىپ، ئاسىيلىق قىلدى. بۇنىڭ ئۈستىگە ئۇلار يەنە سانجۇغا ۋە يەركەنگە يېقىن جايلارغا بىر قانچە قېتىم ئودا بېسىپ كىرىپ، بۇلاڭچىلىق قىلدى. ياقۇپ بەگ ئۇلارنى جازالاش ئۈچۈن دەرھال ئازراق ئەسكەر ئەۋەتتى ۋە تاغ زەمبىرىكى بىلەن ئاز ساندىكى خېل ئاتلىق ئەسكەرلەرگە تايىنىپ، ئاز تالاپەت بېرىش بەدىلىگە بۇ يەردىكى توپىلاڭچىلارنىڭ بارلىق قارشىلىقىنى مۇۋەپپەقىيەتلىك ھالدا يېڭىپ، غەلىبە قازاندى. 1869-يىل فېۋرالدا ئۇ بىر قاتار مۆتىدىل ۋاسىتىلەرنى قوللىنىپ كۆرگەندىن كېيىن، بۇ يەرنى ئۆزىگە رەسمىي قوشۇۋالدى ۋە بۇ يەردىكى خەلقنى يەركەنگە كۆچۈرۈۋېتىپ، قىرغىز چارۋىچىلار بىلەن يەركەنلىكلەرنى بۇ يەرگە يۆتكەپ كەلدى. ئاندىن ئۆزىنىڭ دىققەت نەزىرىنى شەرقىي تەرەپكە يېڭى باشتىن قارىتىش ئىمكانىيىتىگە ئىگە بولدى. شۇنىڭ بىلەن 1869-يىلى تۇڭگانلارغا قارشى ئەڭ ئاخىرقى قېتىم ئۇرۇشنى باشلىۋەتتى. بۇ قېتىمقى ئۇرۇش تاكى جۇڭگولۇقلار يېڭى باشتىن ئوتتۇرىغا چىققانغا قەدەر داۋاملىشىپ، ئاندىن ئاياغلاشتى. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداشلار، 1869-يىلى ياقۇپ بەگ تۇڭگانلارغا قارشى ئەڭ ئاخىرقى ئۇرۇشنى باشلىۋەتتى. بۇ قېتىمقى ئۇرۇش تاكى جۇڭگولۇقلار يېڭى باشتىن ئوتتۇرىغا چىققانغا قەدەر داۋاملىشىپ، ئاندىن ئاياغلاشتى. ياقۇپ بەگنىڭ تۇڭگانلارغا يېڭى باشتىن قارشى ھەرىكەت قوزغىغانلىقى ئۇنىڭ ھاياتىدىكى ئەڭ چوڭ داغ بولۇپ قالدى. 1867-يىلى ئۇ تۇڭگانلارغا خېلى زور كۈچ بىلەن تەگكەن چاغدا، تۇڭگانلارنىڭ تەسىرى كۈچىنىڭ تېخى پاچاقلاپ تاشلانمىغانلىقى ياقۇپ بەگنىڭ تۇيۇقسىز ھەرىكەت قوزغىشىغا ئەپچىل سەۋەب بولۇپ بېرىشى مۇمكىن ئىدى. لېكىن 1869-يىلى ئۇلار كورلىغا سۈرۈلۈپ تاشلانغان. كېيىن ئۇلار گەرچە سودا كارۋانلىرىنى بۇلايدىغان، ساياھەتچىلەرنى پاراكەندە قىلىدىغان جېدەلكەش قوشنا بولسىمۇ، ياقۇپ بەگنىڭ كېيىنكى مەزگىلدە ئۇلارغا قارشى قوزغىغان بىر قانچە قېتىملىق ئۇرۇشىنى، بولۇپمۇ بۇ ئۇرۇشلاردا ئۇنىڭ ئۆزى ۋە قول ئاستىدىكى ئادەملىرىنىڭ ئىنتايىن رەھمسىز ۋاسىتىلەرنى قوللانغانلىقىنى ھەقلىق دەپ قاراش ھەر ھالدا ناھايىتى قىيىن. ھەقلىق دەپ قاراش ھەر ھالدا ناھايىتى قىيىن. ياقۇپ بەگنىڭ مۇددىئاسى ھەر قانچە ئەرزىمەس بولسۇن، ئۇنىڭ تۇڭگانلارغا قارشى قوزغىغان ئەھلى سەلب ئۇرۇشى ئىنتايىن ئوسال نەتىجە بىلەن ئاياغلاشقان بولسۇن، لېكىن ئۇنىڭ بۇ جېدەلكەش قوشنىسىغا قارشى ئىنتايىن كەسكىن تەدبىر قوللىنىشىغا ئەپچىل سەۋەب تاپمىقى قىيىن ئىش ئەمەس ئىدى. 1869-يىلى كۈزدە ئۇنىڭ غالىب قوشۇنى كورلىنى بېسىۋالدى. ئۇ ئەمدى بۇنىڭ ئارقىسىدىلا ھۇجۇم نىشانىسى تەڭرىتاغدىن باشلىنىپ، جۇڭغارىيەنى كېسىپ ئۆتىدىغان تېكەس ۋە يۇلتۇز دەريالىرى ۋادىسىغا قارىتىدىغاندەك قىلاتتى. بۇ ئىش رۇسلارنىڭ دىققىتىنى قوزغاپ قويدى ۋە ئۇلارنىڭ غۇلجىنى بېسىۋېلىشىغا ناھايىتى ئاسان بىر باھانە تېپىپ بەردى. بۇ رايوندا بۇرۇن تۇڭگانلار بىلەن تارانچىلار ئوتتۇرىسىدا ماجىرا يۈز بەرگەن ئىدى. ئەگەر ياقۇپ بەگ توختىماي ئىلگىرىلەۋەرگەن بولسا، غۇلجىنى ئاسانلا ئالاتتى. ئەمما رۇسلار 1871-يىلى غۇلجىنى بېسىۋالدى. دىققەت، ۋەتەندىشىم، تارىخنىڭ ئىنتايىن يىرىك، ئىنتايىن كەسكىن بىر دەۋرىگە كىرىپ كېلىۋاتىسىز. ئەمما رۇسلار 1871-يىلى غۇلجىنى بېسىۋالدى. ئۇلار ئۆزلىرىنىڭ بۇ قىلمىشىنى تەرتىپنى ئەسلىگە كەلتۈرۈش ۋە غۇلجىنى ياقۇپ بەگنىڭ قولىغا چۈشۈپ كېتىشتىن ساقلاش ئۈچۈن دەپ ئىزاھلىدى. ئۇلار، بىز غۇلجىنى جۇڭگولۇقلار ئۈچۈن ساقلاپ بېرىۋاتىمىز. ما رۇسىيەنىڭ گېپى جۇمۇ. رۇسىيەلىكلەر، بىز غۇلجىنى جۇڭگولۇقلار ئۈچۈن ساقلاپ بېرىۋاتىمىز. بۇ يەرنىڭ قانۇنىي ئىگىلىرى قايتىپ كېلىپ، ئۇنى مەڭگۈلۈك قولغا ئالغاندا، بۇ يەرنى ئۇلارغا ئۆتكۈزۈپ بېرىمىز. ماۋۇ رۇسىيەلىكنىڭ گېپى جۇمۇ، ۋەتەندىشىم. بۇ يەرنى ئۇلارغا ئۆتكۈزۈپ بېرىمىز، دېيىشتى. ياقۇپ بەگ چوڭ بىر تارماق قوشۇننى تيەنشان ۋە تەڭرىتاغ رايونىغا كىرگۈزگەن چاغدا، ئۇنىڭ ئاساسىي قوشۇنلىرى قاراشەھەر ۋە تۇرپاندا كەسكىن جەڭ قىلىۋاتاتتى. ياقۇپ بەگ جەڭگە ھەمىشە ئۆزى چۈشۈۋالمايتتى. ئۇنىڭ بەگقۇلى بەگ، ھەققۇلى بەگ دېگەن ئىككى ئوغلى بالاغەتكە يېتىپ قالغان بولۇپ، بىر قانچە قېتىملىق ئۇرۇشتا ئۇلار پېشقەدەم بەگلەرنىڭ ياردىمى بىلەن تۇرپان ۋە قۇمۇلدىكى تۇڭگان ھۆكۈمرانلىرى ئۈستىدىن